وقاد يتابعان لا تلفزيون كينا بالميديا تيفي عندما تلام أوليني عزول فلاون مساكي نخدم وندي اوت فيديوت سبيسيالمون اي لي زانفيرميي يتعايشين ذي الجزائر اون جينيرال ناضي لا كابيلي اون بارتيكوليي وقاد يبغى نتخدم لا دوموند ديميغراسيون ار كندا يوكن خدمن سي اون بون اون بيل اوبورتونيتي ايمي لو غوفرنمون كيبيك يخدم كاين ان سيت سبيسيالمون اي لي ريكروتمون كاين فاتيا وند مسلايا كاينين الساكين دونك نفكا كنشرا لي زانفورماسيون ما عرفتش مما السيتاكي دو فاصون هذا وند بارطاجي لو ليان دو لا ديسكريبسيون لا فيديو كون سير سي ان ليان تكليكين فلاس تكشما غورس بغا كان هذا وند دينير بلي لو سيتاكي اوتسل دايرا طول الطون هي وند كاينين هضا يضل مهيد سفون مثوالا كلكا فلاس يلحا من بعد الساكي دكواس او الحاله امي تم ديتاكين يلحا دونك جيماجين سي لا ساتوراسيون اتصل غاشين اي تكليكين فلاس او ميم طون بيسك لانفورماسيون ثفاغ ماشي كان ديال الجزائر المغرب الكاميرون لا موريتانيا تسواجي من ديك تصكيات مولا نظن كوي يفعل لانفورماسيون دونك تفض الى جوست ساتوري دونك يفو ايسيي ا بليزيور ريبريز كي كاين ماذ كواس ماذ كيض ما كنتش ارض خريس دونك تفهم كاين شويه على حساب كنا غرا كاينين ذاكين السمانه ذاكين اكاي جورني كيبيك سوان زانفيرمي وزرعارا ما تزرام وقادسين جيماجين ونت با اجور كاين لا اون بونيري نشتيلات نا اون غراند بونيري لي زانفيرميي Donc c'est pour ça le Québec, le Canada en général, a décidé de faire appel ils vont rentrer au Canada, les infirmiers et un peu partout dans le monde. Les pays de diplomation en soins infirmiers acceptés l'Algérie, le Maroc, la Tunisie, le Cameroun pour la Mauricie. Donc j'imagine ils demandent un témoignage, c'est par rapport à la langue parce que c'est le français. Parce que c'est le Québec qui demande le recrutement. Donc, les informations مازال توجد نتاع الكلية تسوالي ما تقارن ما كي la période pour soumettre votre candidature d'inscription c'est à venir. Donc, مازال ودكينا encore les précisions. Donc, il y a même سيار داكين يوكين أتزرم من أردكن les informations. Donc, date l'entretien d'embauche نقارن les entrevues مازال كيف هانتي مورا ثون دنا دات ديس. Donc, il y a inscription, participation et tout ça. Donc, زعما دغرا كوا نشتاقي le site مارت الديم. Donc, la description du projet de recrutement en soins infirmiers. Donc, les activités de recrutement de personnes diplômées en soins infirmiers. Cet événement de recrutement organisé par le gouvernement du Québec s'adresse aux personnes formées aux soins infirmiers en Algérie, au Maroc, en Tunisie, au Cameroun, Mauricie, en vue d'exercer cette profession au Québec. Donc, les avantages de prendre part à la formation de points. Formation payée. Donc, la formation avec directement, il y a une mise à niveau. لأنه قد زران كني ذاك يوسن ذاك عارف المليين نخدم من بالك سكوس مي زار لي كونديسيون بور ذاك بيسك سي اكسبسيونيل شحال لا durée de la formation. Mais l'avantage ici, c'est que la formation est payée. Donc, tu en formation en même temps, tu as un salaire. Donc, je regarde les frais d'admission, tu as les allocations offertes. Donc, vous avez derrière sont les allocations. Il y a la possibilité de travailler comme préposé aux bénéficiaires. Donc, les proposés aux bénéficiaires, vous avez السينارا ونتفاهم كان شويه هذا شو ذاكي انسان ثم كنسقارن كني خامل مغارن على دار العجزه ذاكي قارن السن لي سي اش اس ال دي بليتو ذي مغارن اكتسيدير دينا دونك تخدم وين يفا دو فاصون سي با اوبليجي وين يفا ندير دونك يخدم ا طون بارسيال سادير اون دور دو لا فورماسيون دونك اذا يخدم دينا يخدم كوي مغارن خاصك تسيرد خاصك كذا نانت ديبلاسي نتعاون هذا دونك يا بوكو دو تاش كي سون اتاشي على سانشتاكي
Un soutien financier et les frais de la demande d'admission à l'ordre professionnel seront pris en charge par le gouvernement de Québec. Parce que خاصة كذا كشي على ديني ذاكي admission à l'ordre professionnel ذاكي ما خدمة ذفر مري ثلا ذاكي أنا réglementation إلا قد تسكر على ريجي دي infirmiers. صافي ما داول دبلومي نيش يا دي زيكزامان أراد ساعديض باش اتافيلييض à l'ordre des professionnels كي les infirmiers. Donc les frais كي وقارنيني نتا خرصن. Bien qu'aucune garantie ne soit offerte, la perspective d'accéder à l'immigration permanente sera alors très bonne, compte tenu de l'expérience québécoise acquise. C'est-à-dire il n'y a pas de garantie par rapport à certificat de sélection qui se carne à l'immigration permanente. Donc, mais c'est sûr, ma connait de winner c'est sûr, là où on a quoi, on a une pénurie incroyable. Donc, il y a pas de donc ولكن تورا لا rubrique comment postuler تورا مش قاني راه تصوض un diplôme d'enseignement supérieur donc هذيك في موراكين الجزائر الماروك في موراكين النظام de tenir une année d'expérience minimum dans un milieu comparable إلى قد تصوض minimum سكوس l'expérience comparable à وين كندا شغل من المليون وانت مش بين المليون كي تشيل داك ليتابليسمون دي كندا هو ديال الجزائر سي سور وين ياخذ من وين يسوى بليزيور زاني دونك سا فاتر ان افونتاج بور لوي الى قد تسين من الفرونسي افوار نيفو فرونسي افونسي دونك يدير دي تيست سو شازرنا مثلا من الفرونسي être volontaire pour s'installer dans les régions ciblées donc إلا قد سيري تقبل بلي تنستالي لي ريجيون كين هذا وين دينين لا ريبريك كين اوكسير واش كان هذا وين دينير سي سور ماده سمار ذاكي خاصها تعرف شويه كنشجع انني نوري بهذا الحال مي اون فوا كتعمل كواض نون ذاكي لا لوا كنت احتمالا غتقيم المدينه افي دونك سي سور ابري زعر شحال سكوسنا شو زعما غادو غير من سوار موريال غادو غير نوري وني يعجب الحال. Le point le plus important, c'est que je suis sûr que الجزائر والسيناريو كذا ثمورت كندا خاصة ثمورت كندا مقرص الطاست والساعة ماشي كرا دونك ماشي من الجزائر تقول الجزائر تسوى شحال باش كان تسوم ليدي اني راه بوستولي دونك داكي ابيتي بيغي تيميس كامينغ الى كوت نور غاسبيزي اوتاوي باس لورون سي سويت. C'est des phases, la phase 1, c'est l'automne 2021, parce que les sections, la section l'hiver, l'été, l'automne, donc ils ont commencé par donc, le premier groupe, automne 2021. Vous avez les informations, mais il faut que les inscriptions, pour la deuxième section, ça va être l'hiver 2022, donc ça doit être janvier à février. Après, il y a le printemps, donc il y a mars, avril, ainsi de suite. Donc, il faut voir une petite idée, un petit peu de même, parce que quand tu as un guide de Gent, tu as sélectionné Ouagin, ABTB, tu as un lien. Tu as un lien de Google. ستابين ماب الثاني ذاكي متوي من فلاش هاكي ماب فوالا ستابين مونريال ثاكي اديس فان ذاكي ثاكي تولي مكي ذاكي ثاكي اذا مونريال ثاكي ذا الاوروبيان نون دونك كتخدم من بعد الاتينيرار شغل سدي بلاصيم انا ولا تروحهم دونك تختار من لا بوزيسيون تسكوليم لو ليان كين اذا وين فكان اثنين ولا باش تسوم ليدي اشحال لا ديستانسيير موريال وكذا واكي وسوينا كين اني كان يبدا لايروبور دونك نورا تروح على الايروبور ناناش تاني زانفورماسيون sans escale, 5 fois par semaine, c'est 1h20 de vol. Mais de toute façon, l'idée. Donc, c'est plus vers le nord. C'est pas intéressant de vers le nord. Vers le nord, c'est
تخمك انا petit détail وكذا ماشي دقيقة كذا le 6. Voilà. مثلا ندخل السيساكي يعني يظهر كان السيساكي هذا شوت c'est le centre intégré de santé des services sociaux. Donc c'est pour ça que c'est le 6. Donc ils l'ont abrégé. Ouagui, c'est plus vers le nord, mais plus vers l'ouest. Plutôt vers l'est, plutôt. Donc, ça va être moins asmir. Donc, l'Algérie, etc. Donc, plus ou moins, ما كاين ما دينا صراحة كاين لين droite. ماشي غاطاس vers le nord. Donc, voilà. Mais par contre, l'INA, il faut vers le nord, donc il y a la glace. Et ainsi de suite. Donc, Gaspésie, de toute façon, c'est une très belle ville. C'est une Gaspésie, c'est une très belle ville. Ville touristique, il y a le Bahar d'Ina. Les CV, voilà, un CV. De toute façon, le plus important, c'est les informations à En tout cas, كان un modèle de CV استخدامه كاين اذا كاين ما خدمه هذاك دونك ماشي كاع سي في نو تيجين يستخدم على ميزون باج دونك ثان لازم تخدم لونتيتينز نون اي برينون اسميك ولا اسميك التليفون وكل الايميل كذاكي وكيس لي انفورماسيون ينيش بعد تخدم قناه البروفيل دونك ما كانديداتور او بوست موز انفيرميي موتيفي بار دونك لازم تخدم اين شي هوان pour te mettre en valeur. Les compétences linguistiques, les choses sont français, anglais fonctionnel, anglais, kabyle, berbère, arabe. فكان كنا مثلا berbère parce que تصل قبيله قلنا ذاكين خدم من هذا الدومين دونك يزم حالة تيرين c'est une bonne référence خاطر زرنا بلي القبيله خدام من قفزن مليح. تنظم بعد لي فورماسيون كسوا دان فورماسيون دونك دينا باغ اكزومبل سي 2000 مات 2000 ماكش مضى على كوز مات دينا سي 2001 من دارك 2015 ليسونس بويا l'université نا تخدم فاصون تخدم كل ديتاي لي زيتود يعني زعما تنظم بعد هاد الزوار سي توجور سي لي بلو ريسون تصبو دار قديم ام ذاكين 2010 2011 ذاكي سي لانيماسيون 3 دي وكي سي باسكو كيخدم لا فورماسيون هاكي ماشي لازم تخدم اين كو سامك لي كومبيتونس ما تخدم لي فورماسيون بريفي نسامك تخدم شي كل يكون يعاوننا في ريكروتمون دونك من بعد داكي تهضر في الاكسبيريونس بروفيسيونيل استني باغ اكزومبل سي كيتولد كي 28 سبتمبر 2020 اما ساكي مازال كذا خدمه في لوبيتال بايو تفكر دونك يعني راني تخدم سي امبورطون دو ديتايي لي ريسبونسابيلتي شو تخدم ماس داخلني باش انت نخدم على فريمري كنا غون على فريمري داين مي خاصني تيراتي سجناتي نخدم على لي بونسمون نخدم على يدويا يفو باش نظن بلي تصنض لي طاش اللي يبقى في دوك لي طاش تخدم سي امبورطون باز ما تخدم داك على فان لوازير ميوزيك فواياج شو كتحمرم ان بوين تري امبورطون سيراكي la référence ماشي disponible référence référence directement انا زعما disponible référence موني سانك كي ثموسني دي كندا سي امبورطون ديالو اسمه بوني يساعد كندا اسميس نون برينون تليفون لادريس كون كوا ثان il est informé في كندا لي زونترفيو ام تي ديتاي كنا في لي زونترفيو انا عمو قارن لونترتيان. La première question c'est qu'en général parle-moi de toi. أنا تشيني أنا بالقاسم أنا داري أنا محمد أنا دونك على حسب اسميش donc c'est important de des gens qui évaluent c'est important de tu te mets en valeur donc c'est un petit peu le CV le résumé au CV qui se met la présentation ligne. Et puis, donc, les questions, il y a des مشوية في les entrevues. Les entrevues. Parce que au Canada, les questions sont un petit peu particulières. Mais les gens qui sont intéressés, ils mettent en privé la page Belle Média TV sur Facebook. Ils mettent les questions. Voilà, j'espère que un petit tour
في recrutement كان خدم ذاك كيباك pour les soins infirmiers donc وقال سألنا des questions يزمر أنت تبوزينا دي لاباج بال ميديا تيفي دي فيسبوك كاين داون تخدم على لي ليان شكي كذا ونهضر هكا دونك نخدم على ليان لو سيت كي دونك دي سيت نسميتو دي ليان دو ريفيرونس ثاني ميرث مي تقيم يدنا غايين فوالا دونك سي سا وكاع كي سون انتريسي ادروحن ارداكي ار كندا ثاني ميرث قيمه ديالنا